راضی توں تے خدا جو مالک بݨے اکڑیج ڳئیں۔ جیڑھا ݙے سڳدے ولا نہیں سڳدا۔ مالک ہے، مالک۔ اللہ دی۔ میں کلام کردے ہوئے تے بندہ آ ڳیا سی، میکوں مدثر دی چھٹی تے ݙیو۔ میں ایہو بحال ہے، میں کدھر ڳیا۔ خمیس آ میں ڳیا پیا، طالب گھن پئے۔ جمعہ تھی ڳئے، ہفتہ آ ڳئے تے او قاری صاحب ہک ٻال کوں تے ٻئے وݙے طالب کوں سی، اے بغیر چھٹی بھڄ ڳیا ہا۔ ایکوں داخل کروں یا وڄا کروں؟ چھٹی کائنی کیتی، گھروں بھڄ ڳئے۔ بغیر چھٹی دے بھڄ ڳئے۔ ٻال چھوٹا سارا۔ میں اوندے ایویں اچانک اوندے چہرے کوں ݙٹھا، او ٻال مرجھایا ݙٹھا۔ مایوس ہا، یعنی او آہدا پیا استاد میکوں۔ فوراً میرے دل اچ خیال ہے، خدا جے تیکوں داخل خارج دا مالک بݨائے، ہݨ توں ہیکوں کڈھیسیں، کیا پتہ ایں عالم بݨنے، قاری بݨنے، حافظ بݨنے۔ عالم سی عالم۔ توں ہݨ فرعون بݨسی، بیان ہے۔ میں کیہا تیرا ناں کیا ہے؟ کہ مدثر۔ میں کیہا ہا، او ہک مدثر دی چھٹی گھن ڳیا ہا، میکوں پتہ ہے۔ میں کیہا ونڄ گھن ڳیا۔ ٻال جو اچا چہرہ ایویں ہا۔ اے وقتی طور تے خدا جو تیکوں بݨائے مالک، حیا کر، بندے دا کجھ بݨ تے۔ آخر کتنی ڳئی؟ ہک وٹا جو جیں لڳ پووے نا، ہسپتال ڳیا کر، پتہ کائنی میں گھر ڳیا یا حیثیت تے ساݙی ہے۔ عقل کس دی ہے؟ بندے کوں بندہ نہیں سمجھدا۔ ملک اللہ دا ہے۔ للہ ملک السماوات والارض۔ الحمد للہ رب العالمین۔ وما ارسلناک الا رحمۃ لل۔ او رب عالمین دا نبی رحمت ہے، یا رب دا ناں رہݨ یا مصطفیٰ دا ناں رہݨ۔ آکھݨا شاکھݨا مک ونڄن۔ نبی دا ناں راہسی۔ کئی میلاد دے پچھوں لڳے ودن، کوئی ملا فتویٰ ݙے تے میلاد نہ کرو، اے حرام ہے، حرام ہے۔ مر ڳئے قبراں دے، نبی سئیں دا میلاد منی ودے۔ منی دا سی۔ ودا ویندے، وللآخرۃ خیر لک من الاولی۔ آوݨ والی گھڑی کوں، گھڑی کوں نقصان ودا ویندے۔ میلاد محفل جلوس دے اندر ݙو ٹرالے ہوندے تو 15 تھی ڳئے۔ 100 پہ تو ہݨ 1000 تھی ڳئے۔ 1000 دا 5000 شرکت کریں گے۔ اڳے ہک دیگ کیندا ہا، ہݨ پنج، ست، 10، 12 دیگاں لے کے آندے۔ ذکر ودھدا ویندے یا کائنا؟ بالکل، بالکل۔ اے جو نہیں مریندا میلاد دے دیگاں کریں نہیں پکایا تے میں میلاد کائنا کریساں تے حرام ہے، تیرے آکھݨ نال ہی کردار نال میلاد گھٹ ڳئے۔ ہاں جی۔ بھائی دے بغیر گزارا۔ نبی دے بغیر گزارا کہیں دا نہیں ہونا۔ ہاں، نبی دے در تے آؤ کوسی۔ ایندے بغیر ساری زندگی پڑھدا کہ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اڳوں محمد رسول اللہ نسی آکھیا، مر ڳئے، خاتمہ خراب ہے۔ خاتمہ خراب ہے۔ نبی دے ناں دے بغیر، رسالت دی گواہی دے بغیر ایمان ہی مکمل کائنی۔ قبر دے وچ نبی دے بغیر کوئی ہے چھڑاوݨ والا؟ ترکڑی دے میزان جتھاں عمل وزن تے کوئی ہے؟ پل صراط تے ہے کوئی بار پار پہنچاوݨ والا؟ حوض کوثر دے 30 امت کوں پاݨی پلاوݨ دے نبی دے سوا کوئی ہے؟ کوئی کائے نہیں۔ جیندے بغیر نبھدی نہیں، اوندے دروازے آ۔ اللہ دی منا۔ اوندا درود و سلام ہی پڑھ۔ اوندا ناں ہی چم تے ٹھر۔ ہیں؟ نعرے اوندے۔ یہ ووٹ جو بی the منبر تے نا، تے ہک ٻڈھڑا پیا سارے پتر پوتریاں کوں کٹھا کر جا کے، پتر توں سائیں اپݨی زندگی تے میں تاں ٻہوں گزاری میں، کئی الیکشن گزاری میں۔ میں ٻاہروں جائزہ گھن آیاں، جیندے جھنڈے تساں لئی کھڑے، تہاݙا ممبر ہردے۔ تہاݙا ممبر ہردے۔ ہردے وے۔ فلاݨا ممبر دی ݙیندا وے، میں ݙیکھ آیاں، جائزہ گھن آیاں۔ او جت ویسی، تہاݙا ممبر ہر ویسی، پھکے ڳنے نہ چوپو، سویرے شرمسار نہ تھیو۔ میݙا آکھیا منو تے جھنڈا وی ہوندا لاؤ تے نعرہ وی۔ سبحان اللہ۔ کیا؟ سبحان اللہ۔ ایندے جتے دا او ہے۔ اوہ قیامت علی جھنڈا ہی نبی دا ہوسی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی، علماء اہل سنت۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ بغیر نبی دے گزارا کائے نہیں۔ آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل نہ مانیں گے گر قیامت میں مان گیا۔ نبی دے بغیر۔ محمد کا در چھوڑ کر جانے والو، یہیں لوٹ کر تم کو آنا پڑے گا۔ اگر چاہتے ہو خدا تک رسائی، نبی کو وسیلہ بنانا پڑے گا۔ محمد کے در کو صنم کہنے والو، نہ کیوں تم پہ نازل ہو قہرِ الٰہی؟ یہ سن لو کہ تکمیلِ سجدہ کی خاطر اسی در پہ سر کو جھکانا پڑے۔ قسم ہے رسول خدا کے خدا کی کہ صبحِ سعادت قریب آ گئی ہے، کہ سب نجدیوں کو میرے ساتھ مل کر رسالت کا نعرہ لگانا۔ نعرۂ رسالت۔ یار گزارا تو کیا ہی نہیں۔ عقل کس دی ہے؟ جیڑھا خدا ݙے سڳدے بھلا۔ جھنڈا نبی دا لڳݨے بلند تھیندا ویندے۔ خدا دا وعدہ ہے۔ خدا دا وعدہ پورا تھیسی۔ وللآخرۃ خیر لک من الأولیٰ۔ اے مسیت دے یا محمد، اللہ ٻکرے تے لکھا۔ ٻولو تو صحیح۔ کی تک لکھے سو؟ ٻکرے تے یا محمد لکھیا ہویا۔ نیٹ تے تصویر موجود ہے۔ بے شک، بے شک لکھیا۔ اوں ودھاوݨے۔ تے ہوں غلاماں وچ شمار تھی ونڄ، تیݙی وی عزت بڑھ ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی ایم پی اے کوں سݙے ترے دیگاں چلا ݙیندے، کوئی ایم این اے کوں سݙے پنج دیگاں چلا ݙیندے، کوئی وزیر کوں سݙے 10 دیگاں چلا ݙیندے۔ اے آندا پئے وزیر صاحب، ایم پی اے صاحب، سولنگ ݙیوے سی، کوئی ٹف ٹائل، کوئی پکا نالا، کوئی کھمبے شمبے، کوئی ٻال دی نوکری شوکری اڑ پوسی۔ اے محمد امین جو ݙو چار دیگاں پکائی ٻیٹھے، ایکوں ٹف ٹائل ملسی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی طمع کائنی، کوئی لالچ کائنی۔ خرچ کیتے سی، سوہݨا پروگرام سی۔ ایسے لوک پتراں دے شادیاں دے جاڳے منیندن، مصطفیٰ دا میلاد۔ سبحان۔ سوہݨا شامیانہ لا ݙتے سی۔ ہاں جی، جڳائی ٻیٹھے، میں سٹیج بݨائی ٻیٹھے۔ طمع کیا ہے؟ تو مقصد ہی ہے، کیا ملسی؟ سب کجھ۔ سبحان اللہ، سبحان اللہ دی ݙتی نعت۔ اللہ کرے مدینے والا خوش تھی۔ نبی سئیں ݙیہدے ٻیٹھن ساری خدائی کوں، کون میرے ناں تے سڑدا پئے تے کون سڑدا پئے؟ سبحان اللہ۔ کون صلوٰۃ و سلام سݨدے ٹھردے، کون صلوٰۃ و سلام سݨدے سڑدے۔ سڑیا نہ کر۔ ٹھر ٹھر تے ونڄ۔ قبر دے وچ ونڄے تے جیڑھے منکر نکیر آون، نبی فرمان کجھ نہ آکھو، میݙا ہے اوئے۔ سبحان اللہ۔ اللہ یا منظور۔ قبر میں سرکار آئیں تو قدموں پر گروں، فرشتے مجھ کو اٹھائیں تو ان سے یوں کہوں، پائے ناز سے فرشتو اب میں کیوں اٹھوں، مر کے پہنچا ہوں یہاں اس دلربا کے پاس۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عقیدہ رکھ، مالک الملک ہے۔ سبحان اللہ۔ جیڑھا ݙے سڳدے، ولا نہیں سڳدا۔ اللہ سئیں فرمایا، ہک فرشتے کوں، فرشتہ جی میݙا مولا، فرمایا بشری لباس پا۔ میں تیرے اتے تاج پڳ ولایت دی رکھینا۔ تیکوں ولی بݨا تے زمین تے بھڄینا، جیویں توں اکھیسیں اونویں ٻیٹھا کرے۔ ونڄ میرے بندیاں کوں ازما آ، میں جو انہاں کوں نعمتاں ݙتن، انہاں کوں عیش ݙتن، آرام سکون ݙتے، میں وی یاد ہاں یا بھل ڳیا؟ بے شک۔ سب توں پہلے او فرشتہ انسان بݨ تے آئے، ہک کوڑھ دی بیماری والا بندہ، جیندے سارے جسم تے پھوڑے نکلے پئن، ملے نکلے پئن، پیپ پئی واہندی ہے، بدبو مچائی پئے۔ کلھے کمرے چھپرے تلے ستا پئے، پتر وی نال کائنی۔ اللہ اکبر۔ ہر کوئی جݙاں وقت آندے، ہر کوئی چھوڑ ویندے۔ کوئی نیڑے کائنی۔ جݙاں وقت آندا دریاواں تے، پہلے سکدی کاں ہے، ذال رووے کلاں تائیں تے بھیݨ رووے 6 ماہ۔ یا ول رووے او بھرا پیارا، جیندی منڈھوں نکلدی ماں ہے۔ قبراں تائیں او پیو ماں روندے، جیندا جگرو نکلدا۔ وقت ہر کہیں تے آندے، کوئی نی ݙٹھا۔ ٻڈھیپا اے، کوئی پتر کماوݨ والا کائنی، پیو شودا تغاری چئی ودے۔ پلے داری ودا کریندے، مزدوریاں ودا کریندے، شام کوں تھک تے تیکوں پیسے آندے۔ اڄ آہدی پیو کیا کیتے؟ ٻولو تاں سہی۔ ݙیکھ تاں سہی، اوندی کنڈ چھلیج ڳئی ہے، سر تے وال لہہ ڳئن۔ اڄ تک اونکوں شکایت نہیں کیتی۔ میں ہک دفعہ سفر پیا کراں، بس تے ٻیٹھا ہاں، ٹیلیفون نال والے بندے کول آ ڳیا۔ میݙے واسطے اے کݨک ڳہیندی پئی، موسم ایہو ہا، فلانی شے۔ ابا فکر نہ کرو، اے میکوں ہݨ ٹیلیفون آ ڳئے، میں ویندا پیا، رات میں تھریشر تے کھڑدا پیا۔ رات میں تھریشر تے، انشاءاللہ ول ݙو ترے ݙینھ دے بعد پیسے۔ ٻولو تاں سہی۔ میں اوندی ڳالھ سݨ کے بڑا تعجب کیتا، یار، پیو پتہ نہیں کیا کجھ نہیں کرے۔ ساری زندگی تیݙی خاطر ونڄا ݙتی ہے۔ کݙاہیں سوہݨا کپڑا نہیں پا ݙٹھا، کݙاہیں سوہݨا لقمہ نہیں کھا ݙٹھا۔ میری اولاد سوہݨی بݨے۔ عید دے دھوتے ہوئے پا کھڑے، تیکوں نویں کپڑے گھن ݙتے نے۔ سبحان اللہ۔ تیݙے آ تے حال حوال ونڈیندا، ابا میں جو ٻیٹھا۔ سبحان اللہ۔ تیݙے ݙکھ درد ونڈیندا ہا۔ مگر تیݙے ݙکھ درد ونڈیندا ہا، اپݨے ݙکھ درد کائنا سݨائے ہن۔ تیݙے ونڈیندا رہ ڳئے، اپݨے ݙکھ درد سینے وچ پا کے قبر وچ وڑ ڳئے۔ نسی پچھا، نسی ݙسا جو میݙے اتے کیا گزری ہے۔ میں ݙٹھا جݙاں اوں دور اچ اے ٹریکٹر ٹرالیاں کائنا ہوندیاں ہن، اے ایمبولینس کائنا ہن، بیمار کوں چاوے تاں کھٹڑا پٹھا سٹ ݙے، سلھاں مار تے وچ لڑے ٻدھ تے مونڈھے، جوان چائی ویندے پتر کوں، پیو جتی کائنی، پیر ننگا نال پئی۔ اللہ۔ ایویں، بے شک۔ اللہ۔ اڄ پچھدو جو پیو کجھ نہیں کیتا۔ پتہ نہیں کیا ہے۔ ایسے؟ ماں، ماں۔ اللہ اکبر۔ نبی سبحان، رضا الأب رضا الرب۔ فرمایا جی ابے دی رضا ہووے نا، رب دی رضا ہی ہووے ہوندی۔ أنت ومالك لأبيك۔ فرمایا توں تے تیرا مال دا مالک تیرا پیو ہے۔ تیرا مالک ہی تیرا پیو ہے، تیرے مال دا مالک ہی تیرا پیو ہے۔ من کیتا حضرت دے پتر عالم ہن، پتر عالم بݨدے پئے۔ من کیتا، مگر اے تاں کوئی پچھے نہ، غربت کیویں نبھا کے انہاں کوں پڑھ۔ سبحان اللہ۔ بڑی، بڑی۔ ہاں جی۔ غربت دا دور ہوندا، او ویلے کئی شے کنا۔ ہݨ الحمدللہ ہر شے کھڑا ہوا۔ جݙاں پوہ دے وچ نانگڑی دا بھت پکدا، بے شک۔ جوار پکدی ہئی۔ ہے سی، جوار دا بھت پکدا ہا۔ ساوک دا بھت پکدا ہا۔ روٹی داݨے کائنا ہوندے، ہݨ تاں پوہ دے داݨے نہیں مکدے۔ غریب جیڑھا غریب جیڑھے روٹی کھاندے پوہ۔ او نانگڑی والا بھت والا رواج کائے نہیں۔ کݨک نہ سکدے ہن لوک، بھاڄی ڄݨا چڑھیا۔ کیا بات۔ او دور اچ۔ مگر او کوئی خوش قسمت ہوندن جنہاں کوں اولاد کوں ٹھڈیاں ہوائیاں۔ ہاں، بے شک، بے شک۔ اولاد دی بنسبت ٹھڈیاں ہوائیاں، او پیو ماں مبارک باد۔ میں جو ݙٹھے شیخ الحدیث مفتی وݙا تھی تے حضرت دے جوڑے چا تے بھڄدا ودا۔ سبحان اللہ۔ پتہ تاں لڳا نا پتر ہے، ٻولو تاں سہی۔ میں کوں پچھو نے، مولوی صاحب، سیدی صاحب، اے ݙساؤ جو اے ہݨ ابا ہی ٻیٹھا ہووے، مرشد ہی ٻیٹھا ہووے، استاد ہی ٻیٹھا ہووے، تاں بھلا پہلے کیندے پیراں تے ہتھ رکھ؟ ہاں، کیا بات، کیا بات۔ سبحان اللہ۔ تساں اتھائیں جیندے ٻیٹھے، موئے ٻیٹھے۔ سبحان اللہ۔ سبحان۔ کیا بات۔ استاد۔ میں کہ اے ݙسا، تیکوں ابے دا شان کئیں ݙسائے؟ کہ استاد۔ تے مرشد دا مقام کئیں ݙسائے؟ میں کہا استاد۔ استاد، استاد سائیں، جیڑھے بچے ہی ٻیٹھے ہوئے، کتنا پڑھدا ہونا۔ او میں اتھ پڑھدا ٻیٹھا، توں اتھ پڑھدا ٻیٹھا۔ توجہ کر۔ میں تے نال پیا۔ کیا بات۔ ودے آئے تھے اساں۔ علامہ صاحب دعا منگو، ملک صاحب دعا منگو، حافظ صاحب، حاجی صاحب دعا منگو، نعت خواں صاحب، سید بادشاہ دعا منگو۔ سبحان اللہ۔ کہیں لکھیا کھڑے، مولوی دی ہر دعا قبول ہے، کہیں گارنٹی ݙتی نہیں آئی۔ پیر دی ہر دعا قبول ہے۔ ہیں؟ پیر دعا منگی، مرید امیر بݨ ڳئے۔ سبحان۔ آپ مریداں کوں پن تے کھاندے۔ ٻولو تاں سہی۔ او 99 تاں گزردی نہیں، پٹرول بݨدے۔ آپ مریداں کوں ٻوہل گھیر کے تے امیر بݨیا ٻیٹھے، لوگوں کو بھی پتہ۔ سبحان اللہ۔ کئی گارنٹی کائنی، عالم دی دعا، ہر دعا قبول ہے، نعت خواں دی ہر دعا قبول ہے، حاجی دی ہر دعا قبول ہے۔ نبی جی فرمائے، دعاء الوالد لولده، میں نبی آکھاں جݙاں ابا رو تے منگے پتر کیتے رب قبول کر گھندے۔ سبحان اللہ۔ ایݙے اوݙے منتاں کریندا ودی، جتھاں کہ دعا قبولیت دی گارنٹی کائنی، کوئی پتہ کائنی قبول ہے یا کائنا، جتھاں قبولیت تھیوݨی اوندے پیراں تے سر نہیں رکھیندا۔ اتھاں ونڄ ڈھہہ پو، دھاڑ ہتھ دے، رو پو، ناراض ہے تاں کیا تھی پیا؟ پیا، ٻڈھڑا بندہ ہے، ݙو ترے مکا ماریسی، تھپڑ ماریسی کاوڑ اچ۔ ݙنگوریے تے ݙو ترے کوہ لا ݙیسی۔ 5 منٹ تک توں پیراں تے سر رکھ تے دھاڑ سکے تے پیا رہ ڳئے۔ 5 منٹ دے بعد اوہو پیو تیݙی ٻوتھی چمدا ودا ہوسی، تیکوں مریندا ہی ودا ہوسی۔ سبحان، سبحان۔ بے شک۔ اے چلو، اے اشارہ تھئے جو اے ڳالھ کرائے تے میں کہ چلو، اے ڳالھ تھی منی۔ ہاں، ول او پچھے لکھ وعظ کروں تے دھاڑ دھاڑ تھیوے تے مجمع خوش ہووے۔ دعوت دے بس میݙا آکھے دا پورا۔ سبحان اللہ۔ وادی چس کائنی، بولو تو بھائی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ انج پئے تھیا، کوڑھ دی بیماری وچ مبتلا ہے، ڳل یاد ہے، جاڳدے ٻیٹھو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ستا پئے، برتن انج تھئے پئن، گلاس انج ہے، چھٻی انج ہے، منگر انج ہے۔ پرے کنوں بھکا کے سݙین، متاں ساکوں بیماری لڳ ونڄے۔ جیڑھا آندے نک تے کپڑا رکھ تے آندے، بدبو مچائی پئے۔ اتنے تک سوہݨی شکل والا، سر تے پڳ، السلام علیکم۔ سبحان اللہ۔ وعلیکم سلام۔ ݙٹھس کون ہیں؟ میں نانگے کوں سلام کرݨ آئیں؟ میں مجبور ہوں، میݙے کوں نفرت کرین، توں میݙے کول ٹر آئیں، میں تاں بدبو مچائی پیاں۔ آہدے کوئی ڳالھ نہیں، میکوں ݙس کوئی دل دی تمنا ہووی۔ شکل سوہݨی ݙٹھی اس، الحمدللہ۔ آہدے ایں بیماری کوں خدا۔ فرشتے ہتھ چاتن، بیماری کائنا ہئی۔ ٹپ مار تے اٹھی کھڑے، آہدے اللہ دا مقبول آ۔ جے ایں رنگئی میں کئی سال توں بیمار ہم، میری روزی دا بہانہ کئی کائنا ہا۔ کوئی روزی کیتے دعا کر، کیا ہوون، اٹھ چاہیدے۔ ونڄ ایں پہاڑی کنوں مار، اٹھ ماسن کائنا۔ امیر بݨ ڳئے، بیماری ختم تھی ڳئی ہے، اٹھاں دا مالک ہے، اجر چھڑیے ودین، عرصہ گزر ڳئے۔ فرشتہ اوں کنوں اڳاں ڳئے تے گنجا آدمی، سر توں وال کائنا، اتھائیں نال پڄ ڳئے، السلام علیکم۔ وعلیکم سلام۔ شکل سوہݨی نظری اے۔ اللہ دا نیک بندہ، میݙے کیتے کوئی دعا کریں ہا، شکل تیݙی سوہݨی نظردی اے، کیا دعا کروں، سر تے وال کائنی۔ یار مذاقاں کریندن، ہتھ جو پھیرے گھنگرالے وال ڄمے۔ سبحان اللہ۔ منٹاں وچ وال بݨا سڳدی، ول کجھ میکوں ݙتی ونڄ۔ روزی کنوں محروم تاں نہ تھیواں۔ کیا منجھیں ڳئیں چاہیدین؟ کھیر پیساں، تیکوں دعا کریساں۔ بولو تاں سہی۔ کھیر پیساں تیکوں۔ 3 کلو پاݨی، 2 کلو کھیر سٹ تے چلیساں۔ بولو تاں سہی۔ ایݙے جگہ پاݨی ہے۔ ٻیٹھے وے۔ کتھائیں میاں ٹھیک ہے، نیک نمازی ہے، تاں رن پاݨی رلا چھوڑے۔ بے شک۔ کتھائیں مائی ٹھیک ہے تاں میاں سے۔ میں کہیا اللہ ودھائے دی ماں کے اللہ وسائے، ہݨ پی پی کرے تاں آویسی بالٹی میکوں چالیاں بھوری، میں تیکوں ݙوہ ݙیواں۔ تیݙی پاݨی دی گھٹی سٹی آ۔ او 3 کلو بالٹی پاݨی سٹیائی ہے۔ اللہ ودھائے کوں مل ڳئی۔ جوان ایویں ݙوہیندا پئے تے اڳوں چیں چیں کر موٹر سائیکل اتوں آواں کہ اڄ تائیں گھٹی پاݨی نہ لاوݨ میں ݙوہیندے تے اتوں آ ڳئی۔ اے پتہ نہ کم پہلے تھیا پیا۔ اللہ۔ اچھا، او سیاݨا ہے، او پاݨی کہیں نہ لایا۔ کھیر اچ پاݨی، او پاݨی اچ کھیر ٻیٹھا رہندا۔ او قسم چا سڳدے، میں کہیں نہیں لایا پاݨی۔ میں پاݨی کہیں کھیر سٹیا۔ اتھائیں انج 6 کلو کھیر تے، او انج وٹوئی ہے تے ٻوہیندے تے اتوں آ ڳیاں اڄ تاں۔ رستے وچ سوچیندا ویندے، مساں دی وستی کنوں کہ 6 کلو بھوری منجھ دا دیہاتی خالص کھیر ہے، 3 کلو پاݨی کنا پچیسی۔ 3 کلو پہلے پاݨی۔ 3 کلو تھاں چھتے کتنی کلو بھر ڳیا؟ 9 کلو۔ خانقاہ تے ونڄ ڳیا، انہاں آکھیا حال سݨا، انہاں آکھیا 9 کلو بھوری منجھ دا تازہ کھیر خالص گھن آیا۔ او مہاراج، میں ول انج ای پتروٹے انج رکھ۔ انج ول کوئی لکھ ݙتس، جلے کنڈ والا ہی ہو کہ 9 کلو دیہات دا تازہ خالص کھیر ہووے، 3 کلو پاݨی تے ݙکار ہی کر ݙیسی۔ او ترائے اوں کیا سٹیا۔ کدی بڑھ ڳیا۔ اساں حاجی محمد امیر دی دعوت بھگتا تے ڳیوسے، اکڑی تے وئے ݙودھ پتی پا ݙے وئے ساکوں۔ ٻولو تو سہی۔ جلے ایہو جی ݙودھ پتی پیسوں، بعد چوکی دیر کریسوں۔ کیا بات۔ ٻیٹھے وے۔ دعا کیتی، منجھی ڳویں مانجا نہیں۔ اڳوں تے ڳیا جناب، ݙیکھے تاں نابینا بندہ ہے، حافظ ہے۔ ڈگوری چئی ودے، ایویں ٹکا ٹکا تے ٹردا ودے۔ السلام علیکم۔ ایویں کن چاتے نے، انہاں دی ساری طاقت کناں وچ ہوندی ہے۔ کن کیتے کیتے نے۔ آواز آئی ہے، آہدے کھڑ وے راہیا، اللہ دا ماہیا۔ میں سارے لوکاں دے لب و لہجے ڄاݨداں، آواز ڄاݨداں، لمے آلیاں دی ٻولی دا لہجہ ہی میکوں پتہ ہے۔ راجن پور آلیں دا، سرائیکیاں دا، جیڑھے لہجے توں ٻولیں پتہ لڳدے کوئی کہیں ٻئے ملک دا واسی ہے۔ جیویں تیکوں رب رنگ چھوڑے، میکوں رنگیں لائی ونڄ، جڳ سوہݨا بݨائی ونڄ، میݙی قسمت ودھائی ونڄ۔ دعائیں کریساں، سچ ٻجھئی وے سچ، ایویں جو ہتھ لائنس اکھیں واپس آ ڳئے۔ ٻیا کجھ منگ، آکھیا ٻکریاں بھیݙاں ہوئن، چلو چریساں وتا۔ معذور بندہ ہم، اپݨی روزی ونڄ، اللہ تیکوں ٻکریاں بھیݙاں ٻہوں ݙیسی، ماوݨ اچ کائنی آیاں۔ عرصہ دراز گزر ڳیا، بے نیاز اوں فرشتے کوں فرمایا، ونڄ ہݨ میݙے ٻانہیاں کوں ازما تاں آ، میں وی یاد ہاں یا بھل ڳیا۔ فرشتہ ٹریا، بے نیاز فرمایا، ویندا تاں پئیں، پہلے کول ونڄیں تاں ہوندی پہلی شکل بݨا تے ونڄیں، ݙوجھے کول ونڄیں تاں ہوندی شکل پہلی والی بݨا تے ونڄیں، تریجھے کول ونڄیں تاں ہوندی شکل بݨا تے ونڄیں۔ جݙاں پہلے بندے کول ڳئے، ہݨ کیہاں کوڑ شوڑ ہا، تخت لئی ٻیٹھے، نوکر چاکر ہتھ ٻدھ تے کھڑن، اٹھ تے اجڑ دے اجڑ چردے ودن، اے پیپ واہندی ودی اے، کوڑ دا لباس پا تے سامݨے السلام۔ وعلیکم سلام سئیں، اتھائیں کھڑو، اتھائیں اٹا نہ ویندو ودے۔ اللہ اکبر۔ حکم، حکم نہیں، عرض ہے، ہک اٹھ ݙے چا، فلاݨی جا ونڄݨے۔ اچھا، اڄ دے فقیر ݙیکھو، نہ روپیہ، نہ ݙو، نہ ترائے، پنج ݙاہ ہی کائنا، اٹھ، اٹھ منگدے ہی۔ سئیں کیڑھا اٹھ ہووے، لاݙو ہووے یا مالی؟ کیڑھے اٹھ دے سئیں؟ آہدا پئے وے شکل ہی ݙیکھ اٹھ دی سواری کرݨ والا۔ جݙاں شکل دی واری آئی ہے، آکھے وے نہ آکھ ایویں۔ هو الذي يصوركم في الأرحام كيف يشاء۔ صورتاں رب بݨیندے جیویں کہیں کوں بݨاوے، جیکر شکل دی ڳالھ کریں نی، یاد کر توں ہی میں وانگوں ہاں۔ اے میݙی توہین نہ کر، میں تاں مادر زاد صحت مند ہم، کݙیں بیمار کائنی تھیا، رب جو بھل ڳیا ہس۔ اوں آکھے بک بک نہ کر، آکھے تاں تیکوں اونویں بݨائی ونڄاں جیویں پہلے ہاویں۔ اوں آکھیا اساں عقیدے دے پکے لوک ہیں، اے تڑیاں بریلویاں کوں ونڄ ݙے جیڑھے ݙردے کو۔ اساں پکے عقیدے دے لوگ ہیں۔ اے بریلویاں کوں ونڄ ݙے تڑیاں شڑیاں، اوہے تڑیاں ݙر ویندن۔ اللہ دی ہر مرضی نال سب کجھ تھیوݨے تیݙے پلے۔ اوں آکھیا بے شک رب دے آکھے تے تھیوݨے، میکوں رب بھیڄے۔ پرے ونڄ تے دعا منگی، اللہ تیری نعمت دا حقدار کائنی، اوہیں کر ݙیوے ہا۔ تھی ڳیا، رل ڳیا۔ اڳلے کنے ڳئے، گنجے کنے، ہݨ تاں زلفاں رکھی ٻیٹھے سوہݨیاں۔ تخت لئی ٻیٹھے، زمیندار بݨیا ٻیٹھے، نوکر چوکر کم ودے کرن۔ السلام علیکم، سر توں گنجا ہاں۔ مہربانی کر، چھوٹے چھوٹے ٻچے ہن، کوئی کھیر پلاویں ہا، کوئی منجھ ڳاں چا ݙیویں ہا، تیرے ٻچاں کوں دعا کریساں۔ اچھا، مانجھے کھیر پیو۔ تازہ ہووے یا کڑھیا ہویا؟ کیویں سئیں دی طبیعت ہے؟ فرمایا، یار، ایں نہ کر، مذاق نہ کر، میکوں کھیر پلا، مانجھے کھیر دی شکل ݙیکھو اے۔ فرمایا، نہ کر، هو الذي يصوركم في الأرحام كيف يشاء۔ جیویں ٻیٹھا بݨاوے شکلاں، مالک الملک ݙیندی کدے۔ اوں آکھیا جے شکل دی ڳالھ کرنی تے ول آپ کوں ݙیکھاں، توں میں وانگوں نہ ہاویں۔ بھئی میری توہین کیڑھا کریں گی؟ میں تاں کݙاہیں جناب ٹھیک ٹھاک ہم، ڄمدیوں لا دا ٹھیک ہم۔ اوں آکھیا بک بک نہ کر، آکھیں تاں اونویں کیتی ونڄیں جیویں پہلے ہاویں۔ آکھے ونڄ ونڄ، اساں وی سخت عقیدے والے پکے لوگ، توحیدی لوگ ہیں، رب دے سوا کہیں کوں منیندے کائنسے۔ ساݙا جناب 40 سال توں بسترے کانڈھ دے چئی ودے، اڄاں تئیں کوں ݙروں، ٻولو تاں سہی۔ 40 سال توں بسترے ساݙے کانڈھ دے، کانڈھ گھس ڳئی ہے، ٻولو۔ ایویں پتہ لڳدے جیویں فوجی پٹھو۔ فوجی پٹھو لیندے نہیں ہوتا نا۔ کمر جھک ڳئی ہے پٹھان دی، ٹر نہیں سڳدا، 1.5 من دا بسترا پچھوں، ٻولو تاں سہی نا۔ خدا اٹھے پئے کہیں کوں ٻلہا تے کھویندے، پچھاں حضرت کنوں جتھاں ویندے، بسترا چا تے ویندے یا وچھا پیا ہوندے؟ جتھاں ونڄو دعوت تے بسترا وچھا ویندے، گھروں چا ویندے؟ وچھا پیا ہوندے۔ جتھاں اساں ونڄوں وچھا پیا ہوندے۔ میں ہݨ چنی ڳوٹھ ونڄݨے، اتھاں وچھا پیا ہوسی۔ ایسی مروٹ ونڄݨے، اتھاں وچھا پیا ہوسی۔ جناب الا کوٹ ادو ونڄݨے، اتھاں وچھا پیا ہوسی۔ رحیم یار خان، صادق آباد، جتھ ونڄوں بسترے وچھائی کھڑن۔ اساں نبی دے غلاماں کیتے بسترے اڳوں وچھے ہوندن، نبی دے گستاخاں کوں خود کنڈ تے چاوݨے پوندے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ اساں اک پکے عقیدے آں، بک نہ بک کر، آکھے تاں اونویں بݨائی ونڄوں، اتھاں دعا منگ، رب آئی کوں اونویں کر ݙے جیویں ہا۔ تھی ڳیا۔ اڳاں تریجھے بندے کنے ڳئے۔ اے قصہ او ہے جیڑھا حدیث اچ ہے۔ قصہ تاں بنی اسرائیل دا ہے، سݨوایا تہاݙے میرے نبی۔ قصہ بنی اسرائیل دا ہے، مگر سݨوایا کہیں ہے؟ حدیث دا قصہ۔ قصہ بنی اسرائیل دا ٻیٹھا سݨوینداں جیکوں میری زبان مصطفیٰ نے سݨوائے۔ حدیث پاک اچ قصہ موجود کھڑے۔ تریجھے بندے کنے ڳئے، جناب اعلیٰ اندھا بݨ تے۔ سوٹی چئی ودے، تھݙے کھاندا ودے۔ او جیڑھا پہلے اندھا ہا، او تاں ہݨ سجاکھا تھیا ٻیٹھے، ٹھیک ٹھاک ہا۔ اتھے سدھا ہوں، آہدے کھڑ وے حافظا کھڑ، متاں تھݙا لڳی تے ڈھہہ پوویں۔ بھڄ تے ہتھ ونڄیس، بچے جو آ تیکوں گھن ڄلاں، میں تائیں وانگوں۔ دعائیں ٻیٹھا کرینداں رب دے ولی کوں، اللہ دے نیک کوں، جیڑھا کرم کمائی ڳئے، میکوں جڳ سواں بݨائی ڳئے۔ آ پائے پاݨی ٹھڈا بھی حکم کر، میکوں ٻکری چاہیدی ہے۔ ہک کیوں منگدی؟ اے اجڑ رب ݙتے، چݨ گھن۔ آکھیس وے میکوں تیݙے ٻکریاں دی لوڑ کائنی، تیݙے ݙو بھرا فیل تھی ڳن، توں پاس تھی ڳئیں، رب تیکوں زیادہ ݙیوے۔ جیڑھا ݙے سڳدے ولا۔ کسی کو شاہ تاج سلطانی، کسی کو بھیک در در دے، میرے مولا تیری مرضی جدھر چاہے۔ چاہے تاں تاج پوا ݙیوے، چاہے در در۔ میں عباس شاہ صاحب ڈاکٹر کول ٻیٹھا ہم، ہک بندہ آ ڳئے، آہدے 2 روپے ݙے، بولے 2 روپے نہیں شاید، 2 روپے دا نوٹ ݙتس، او ڳئے میکوں شاہ صاحب آہدے، مولوی صاحب ڄاݨدے کون ہے؟ آکھے میں کہ کہنا کہ ایہو ملک رحمت اللہ صاحب۔ 100 کامل دا مالک ہا۔ ابے جو ایندی گھوڑی سواری واسطے گھن ڳیا، واپس جو آئے گھوڑی پسینہ پسینہ تھئی پئی۔ کون گھن ڳئے میری گھوڑی کوں؟ والد صاحب گھن ڳئے۔ والد صاحب کوں جناب اچا جھکا آکھ ݙے، توں تاں سوٹیاں مار ݙتے نے، سے پیو دی دھاں نکل ڳئی ہے اور رب برباد کری۔ اڄ پندا ودے، 100 کانڄݨ وک ڳئی ہے۔ اللہ دی قسم کھا تے آہداں، کئی ݙٹھم نہ شکل ہئی، نہ عقل ہئی، نہ ڈھنگ ہا، کئی شے کائنا ہئی۔ ابے اماں جو دعا کیتی ہے، اڑدا ودے۔ بھئی جا عقل ہی ہئی، شکل ہی ہئی، علم ہی ہا، ہنر ہا، زبان درازی وی ہئی، چالاک ہی ہا، فراڈیا وی ہا، سب کجھ ہا، مگر ابے اماں جو پیٹ چھوڑے ٹکر پورا۔ دعا وݙی شے، نبی جی فرمائے، لا یرد القضاء الا الدعاء۔ تقدیر کائنی بدلدی، اگر تقدیر بدلے تاں صرف دعا نال بدل ویندی ہے۔ دعا منگو، تقدیر اللہ بدلا ݙیندے۔ حدیث پڑھی، لا یرد القضاء الا الدعاء۔ تقدیر کوں دعا بدلیندی ہے، ٻئی کئی شے نال نہیں بدلدی۔ تے ایکڑ دے ایکڑ کٹھے تھئے پئن، ساکوں منگݨ ݙے دعا، متاں اوں میت دی تقدیر بدل ونڄے۔ اوندا بھلا تھی ونڄے، اوندی تقدیر بدلاوݨ ݙے۔ ساری خدائی ہتھ چا تے منگدی پئی ہے، پتر ہتھ جھکے کیتی ٻیٹھے۔ جیڑھا پیو کیتے نہیں منگدا، اوں بندے دے پتر کیا وفا کرݨی ہے تیرے نال؟ مرݨ دے بعد دشمنیاں مک ویندن، دشمن ہی پتراں دے سر تے، ٻالاں دے سر تے ہتھ رکھیندن۔ ابا مقابلہ تیرے پیو نال ہا، او مر ڳئے۔ ہݨ ݙراہے نہ، ادھ رات کوں کم پووے، چاچے دا دروازہ کھلا ہوسی، آواہے پئے۔ دشمن مرݨ دے بعد مک ویندن، دیو پریاں جن چھوڑ ویندن۔ آکھو کینسر وی چھوڑ ویندے نے، ایہو جا ملا ہے جو مرݨ دے بعد ہی نہیں بخشیندا، تے متاں دعا منگو تے بخشا ونڄے۔ اللہ۔ تساں منگدے وے، رکیندے وے۔ اساں تاں منگدے۔ او تاں نوں سارے دا واقع۔ نہ، نہ، اساں تاں منگدے۔ حافظ صاحب، قاری صاحب، قسمت نال پیو جو موئس آپ جنازہ۔ سلام پھر ہتھ تے، بابا، اے ہتھ تے دکھا، میرے پیو کیتے دعا نہ منگو۔ اوئے ہوئے۔ اللہ۔ ٻیٹھے وے۔ سبحان اللہ۔ تہاݙے نال یاریاں ہوسن۔ یاریاں، یاریاں۔ ہاں، تساں اساں شہیدی سے مت پھٹ جا، تو سلام رکھیں۔ ایہو کم خراب کریندے جݙاں آندے نا۔ ایں واسطے ہک ݙوجھے سݙے۔ میں صدقہ کھانا نبی دا۔ میں حضور دے در دا وفادار کتا ہاں، غدار کائنی۔ بے شک۔ بے شک، صحیح ہے، بے شک۔ خدا میکوں عزت ݙتی ہے۔ او کوئی بندہ ہے جیندے کول غیرت کائنی؟ تیکوں دھی بھیݨ دی غیرت ہے، محمد دی غیرت ہی کائنی۔ تاجدار ختم نبوت زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد۔ نہیں دعا قضا، بدلدی دعا بدلا ݙیندی ہے۔ تے بے نیاز فرمیندے، جے ویلے گناہگار میری بارگاہ اچ ہتھ دعا دے چاوے، میں علیٰ کل شیء قدیر رب، خلاق کائنات، میکوں کہیں شے دی مجبوری، میݙے خزانے خالی نہیں تھیندے۔ اللہ فرمیندے، اگر، مسلم شریف دی حدیث ہے، ساری خدائی جتی منگدی ہے، ول ایہو جتی ٻئی خدائی پیدا کراں، اوہی منگے۔ جیویں سوئی سمندر وچ پوڑ تے کڈھ گھنو، چوکھا پاݨی لڳدے سوئی نال۔ فرما ایویں ݙو ایں کنوں ڈبل جہان تھی ونڄن، او منگن میں ݙیواں، میݙے خزانے وچ ایہو سوئی جتی پاݨی وی نہیں فارغ۔ اوندے خزانے ڈھیر ہن، فرق نہیں آندا، منگو۔ اللہ فرمیندے، علیٰ کل شیء قدیر تھی تے میں، میکوں حیا آندے ان ارد صفرا۔ ہݨ اے گناہگار عاجز بندہ تھی تے، جیندی ہک ویلے دی ہے تے ہک ویلے دی کائے نہیں، میں علیٰ کل شیء قدیر دے ہتھ اچی ٻیٹھے، میکوں حیا آندے کوں خالی ولاواں۔ خدا وی حیا کرے، دعا قبول کرے۔ شیخ سعدی گلستان دے دیباچے دے پہلے صفحے تے لکھدن، ݙوجھے صفحے تے لکھدن جو جیڑھلے بندہ گناہگار ہتھ اݙے، اللہ میݙے حال کوں ݙیکھ، اللہ فرمیندے اپݨے نامہ اعمال کوں ݙیکھ۔ بے شک۔ ولا رو رو تے آہدے، اللہ میݙے حال دے اتے نظر کر۔ اللہ فرمیندے، اپݨے نامہ اعمال تے نظر چا کر۔ کیا میݙے نال ڳندھی کھڑی؟ کیا بݨائی کھڑی؟ جݙاں تریجھی دفعہ ول رو تے عرض کریندے، اللہ فرمیندے، استشہدوا یا ملائکتی قد غفرت لہ۔ او میݙے ملائکہ، تساں گواہ تھی ونڄو، ہیں بندے کوں میں بخش ݙیندے، ایندی مراد ہی پوری کر ݙتی ہے۔ ہک دفعہ ٹھکرائم، ٹھڈا ماریم، ول رو تے ول منگݨ پئے ڳئے۔ ولا میں توجہ نہیں کیتی، ول آ تے منگݨ پئے ڳئے۔ ݙوجھی واری میں ٹھکرا ݙتے۔ تریجھی واری جیڑھا سݙیندے، معلوم تھیندے کوئی ٻیا دروازہ کئی کینسی، ولا ولا جو آندا پئے، ہووے ہا تاں کہیں ٻئے در تے ونڄیا، ایندا میݙے سوا کوئی نہیں۔ جے میں نہ بخشاں، کݙے ویسی؟ تساں کتنی دفعہ دعائیں منگدے؟ ترائے دفعہ یا ہک دفعہ؟ ترائے دفعہ۔ ہیں سائیں؟ ترائے دفعہ۔ کئی کئی لوگ ہک دفعہ آہدے، ݙوجھی دفعہ نہ منگو، تکلیف تھیندی۔ ترائے دفعہ منگو، تکلیف تھیندی۔ اذا دعا، کان اذا دعا دعا ثلاثا۔ نبی سئیں جݙاں دعا منگدے ہن، ترائے ترائے منگدے ہن۔ بے شک۔ اگر حوالہ چاہیدا، کتاب میݙے نال ہے پئی۔ سبحان اللہ۔ پاک نبی جنازے دے بعد خود دعا منگی، او عربی والے لفظ ساݙے کول موجود ہیں۔ سبحان اللہ۔ بے شک۔ نبی سئیں دا ناں سب توں پہلے ابو بکر صدیق چکے، نبی دے سامݨے چکے۔ تے حضور فرمائے، من فعل مثل ما فعل خلیلی انا طالبہ فی صفوف القیامہ وقائدہ الی الجنہ۔ جیڑھا ابو بکر وانگوں چم تے ناں میݙا سݨ تے اکھیں تے رکھیسی، درود ہی پڑھسی، قیامت آلی شفاعت کریساں اوندی۔ سب توں پہلے نبی دے ناں ابو بکر، حوالہ ساݙے کول موجود ہے۔ کئی دوست دے ایں کر تے دماغ، ڄنگھاں ایں کر تے، ہتھ وݙے تھی ڳئے مگر ادب نہ انہیں کھڑا۔ اٹھ وݙا تھی ڳیا تے۔ ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی، علی رضی اللہ عنہ۔ نبی دے وصال دے بعد ہک حدیث وی کائنی صحاح ستہ وچ جو انہاں نبی دے بعد رفع یدین کیتی ہووے۔ چارے یار نبی دے رفع یدین کائنی کیتے۔ ٻولو تو۔ اتھاں ہتھ ٻدھ کھڑدے، حالانکہ صحاح ستہ کوئی حدیث ہی کائنی جو ہتھ سینے نال ٻدھے۔ ادب دا تقاضا۔ ہیں جی؟ عدالت ونڄے نا، ہائی کورٹ وکیل پہلے کمرہ بݨیا کھڑے، اتھائیں ویندے، ٹائی کوں سدھا کریندے، کوٹ کوں سدھا کریندے، شیشہ شیشہ کنگھی وا تے پچھے جج دے سامݨے۔ ٹائی پا کے کالا کوٹ، اندر نہیں ونڄݨ ݙیندے۔ جج دے سامݨے ویندا پیا۔ جج دے سامݨے ستھرے ستھرے تے وینی، بڑ بڑ تے۔ تے اللہ دی بارگاہ اچ آویں تاں او سر ننگا۔ پٹکا لہا تے ڈھکا سکے نے، رومال ہوئے تاں پرے ڈھکا سکے نے۔ تاں تساں تاں سر ننگے کیوں پڑھدے ہو؟ ٹوپی نہیں رکھ سکدے، بس سر کی دے وچ۔ اتنی فرصت نہیں کرن۔ ساݙا عقیدہ ہے، سب توں پہلا خلیفہ نبی دا ابوبکر صدیق ہے۔ قرآن حدیث نال۔ بی بی فاطمۃ الزہرا دا جنازہ ابوبکر صدیق پڑھائے، سارے کوں ثبوت ہے، ٻولو تاں سہی۔ اساں ثابت کیتے، جیڑھے کوفے والے ہن نا، اوہے شیعہ۔ سݙیا انہائیں ہا، ماریا انہائیں ہا، وچ پٹے وی اوہے۔ ماتم وی انہائیں شروع کیتے، ثبوت ہے ساݙے کول، شیعہ دی کتاباں وچ۔ کتاب ہے پئی، تے ہݨ ٻال آ ویندے تہاکوں ݙیندے، اگر معلومات جیڑھا میٹرک پڑھے ٻال اوندے کیتے ضروری ہے۔ حوالہ نال ہووے پیا، حدیث بھی ہے، صفحہ بھی ہے، ترجمہ بھی ہے، تاکہ مخالف کوں جواب ݙے سڳے۔ ہیں جی؟